خاوتنا السلام عليكم، الزوف اللون بصحة فطركم كما وعدناكم دا من جديد. ما يخفاش عليكم اليوم جمال بن ماضي فانت عند معمر جبور كاين عدة امور هضر عليها، ومنها اللي فريمون تحس باللي السيد راه معمر والسيد ماهوش ناجم. يا نمر راه يسمع واحد الاشياء في لي بلاطو تيلي كما قال هو يبروا التحكيم والمنتخبات والشي اللي راه واقع في افريقيا. قال لك اودي مانيش فاهم هادو الناس اللي راه تجي لي بلاطو. انا نقول لك جمال، انا نقولها لك جمال ديريكت، نقولها لك بن ماضي ديريكت. هادو الفئه وخاصه جماعه الهداف، جماعه بوحنيكه بن شيخ واشو ما يحبوش المنتخب اللي راك تشرف عليه نتايا. فوالا سي بلو سامبل كي سا، ما همش حابين النجاح. 24 مقابله بدون انهزام لعبتها غير مع الفرق الضعاف، هذه هي بن شيخ واشو. كل المنتخبات اللي لعبنا معاهم ضعاف، المكسيك، الكولوم ولا كولومبي، نيجيريا، السنغال، هادو فرق ضعاف ما همش مستعارفين ب 24 مقابله. اما الشيء اللي راك تتكلم عليه cet entraîneur ou l'entraîneur adjoint, c'est un des deux, c'est peut-être même l'entraîneur, hein, qui était la veille dans une cabine, et qu'on me dit, moi j'ai vu ici et là, certains Algériens, subhanallah, j'arrive vraiment pas à comprendre, qui puissent dire, oui, nous dans le passé, nous si on l'a fait, c'est de bonne guerre. Mais à quel moment c'est de bonne guerre ça? Il n'y a que nous qui pouvons accepter, c'est-à-dire l'Afrique qui pouvons accepter la corruption, la déclarer, la décrier comme ça haut et fort, normalement. Oui, j'achète, je vends, par exemple. On a beaucoup entendu sur des plateaux en Algérie, normal, comme ça, sans même se cacher. De dire que c'est de bonne guerre, qu'il y a un entraîneur adjoint de l'équipe adverse qui vient en stade. Moi, quand je suis à Tchaker, quand nous jouons à Alger, il n'est même pas venu une seconde à l'idée d'aller se déplacer à Tchaker. Je ne m'entraîne même pas à Tchaker. Je laisse l'équipe adverse prendre l'heure qu'elle veut, le temps qu'elle veut. Alors que la CAF savait très bien que nous leur donne comme temps l'heure du match à l'équipe qui visite, l'heure du match, ils ont droit à l'heure du match et à 1 heure. J'ai jamais demandé à ce qu'il ait qu'une heure. S'ils veulent déborder, ils débordent. J'ai jamais été au stade pour m'entraîner, je reste à Sidi Moussa. Et on calcule même pas l'équipe. Et que nous, nos compatriotes, sur des plateaux là, récemment là encore, qui disent oui c'est de bonne guerre. Mais c'est de bonne guerre parce qu'il y a de la médiocrité chez eux. Parce que on est nourri à cette idée que voilà, on doit tricher, on peut tricher. C'est pratiquement entre guillemets la loi du talion, œil pour œil, dent pour dent. Tu me fais ça, je te fais ça. Moi, j'adhère pas à ce principe-là. Moi, j'adhère pas du tout à ce principe-là. Et je veux pas voilà, on veut surtout pas changer là-dessus. Alhamdoulilah, pas seulement grâce à ça, mais avec ce respect du fair play dans lequel je vois le football, je vois le football comme ça. On a obtenu des résultats et il est hors de question de dire et d'aller dans ce discours que c'est de bonne guerre. Ce n'est pas de bonne guerre, ça s'appelle de la tricherie, ça s'appelle de la corruption et ça doit être puni. Pour revenir aux arbitres, ça devient scandaleux. Ça devient scandaleux et ça nous sort de notre... Il y a quasiment comme une petite psychose qui s'est installée où on se dit... Et vous savez, c'est pas juste les attentats que l'on siffle pas, c'est pas le 2 poids 2 mesures, un coup comme ça, c'est carton jaune, de l'autre coup, j'avertis le joueur, verbalement, des pénaltys refusés ou des pénaltys clairs et évidents, et des pénaltys accordés chez eux où il y a qu'eux qui ont vu ça, des pénaltys imaginaires. Ce n'est même pas que ça, c'est les accumulations de petites ballons qui ne sortent pas, des fautes tout droit. Ça veut dire qu'à un moment donné, tu sais même plus comment jouer. Tu t'approches d'un joueur et tu sais que voilà. Donc ça, c'est pas de la paranoïa, tout le monde le voit. Et ça peut faire sortir également les joueurs du match. Hein. On l'a vu à un moment donné concernant la Zambie. C'est de ça dont je parle. C'est de ça dont je parle. Je vous dis, cette accumulation de choses fait qu'à un moment donné, il y a une psychose qui s'installe. Tu te dis, mais on va tout droit vers l'escroquerie, on va tout droit vers l'imposture, on va tout droit vers le vol comme ça, et il faudrait l'accepter. Et جاو في البلاطو في الهداف بالمكشوف قال له سيفلا 2 بيناتي ما دارنا والو، ما هلكناش الاربيت. قالوها جمال، الشيء اللي راك تهضر فيه
قالوها باللي ما هلكناش الاربيت، ما صرا والو في الهداف، والسي بن شيخ هكذا نورمال قال لك سيفلا دو بيناتي. وراني نقول لكم جمال راه يتبع كلش وعلى بالو بكلش. يلا انا مار دوفو، يلا انا مار دوفو، وماهيش بعيده يخسر لكم، ماهيش بعيده انا نقولها لك بوحنيكه تا وصحابك. جمال بن ماضي ماهوش بعيد يخسر لكم، ويخسر لكم بكبيره ويديرها قبل ما يروح. بصح حنا قبل ما يروح حنا نديروها لكم. نتوما ماشي رجال، ما تبغوش المنتخب. كون تبغوا المنتخب توقفوا مع جمال. البارح في الهداف تيريتو على زاتشي، اوكي صح نستعرب بكم، اوكي. هدرتوا على الكاراس، هدرتوا على السكوندال تاع المغرب، هدرتوا على السكوندال تاع البطوله، هدرتوا على السكوندال تاع الرابطه، هدرتوا على السكوندال تاع الكاراس، هدرتوا على السكوندال، كاع لي سكوندال هدرتوا، وكاع لي زيشاك هدرتوا عليهم، الا لي شاك تاع ماجر في عهده زاتشي ما هدرتوش عليه. علاه؟ باسكو صحبكم، باسكو حبيبكم، فوالا، باسكو حبيبك، باسكو يعطيك القهوه، باسكو راضي عليكم ماجار، يعطيكم المصروف ماجار، فوالا. على ما تهضروش عليها البارح؟ هدرتو كاع، وي راني معاك، اوكي. هدرتو كاع على لي زيشاك تاع زاتشي، الا لي شاك اللي داروا مع ماجار ما هدرتوش عليه، باسكو حبيبكم. وجمال بن ماضي ماشي حبيبكم، اي طون ميو ماشي حبيبكم جمال بن ماضي، مزيان اللي ما جا صحابكم. الدنيا كاع توقف مع بلادها، وطيح على لي زاربيت، وطيح على لي زونطرينور، وطيح على المنتخبات اللي ما استقبلوناش مليح واللي ما قيموناش، وانتم تجوا تقولوا سي لا بوندكار. هاو قال لكم سي لا بوندكار، هذه غير عندنا، هذه ولات موضه، هذه ولات على مود. ما كان والو. لا كون تشوف حنايا في السبعينات حنا في السبعينات وفي التسعينات كي كان يلعب هذاك روحه، ياك عارف شا هو، والدروك ما كان والو، ما صاري والو. 24 مقابله هداوها لنا، هذه أهدية من عند المنتخبات هداوها لنا. تقول لها ناس حشموا على رواحكم، ما إلا عندكم عائلات حشموا على رواحكم، ما انتو نهضروا عليكم هكذا نورمالمون. كورونا نهضروا على كرة القدم، ما عيبة عندكم العائلات، عندكم الدراري، حشموا مالكم، احشم مالك، احشم صلي على محمد. واش بيكم هبلتوا ولا تكسروا في المنتخب، تكسروا في المدرب؟ راكم باغيين يقيس الاستقالة، قال لك هذه ما صراتش الا عندنا يجوا نورمال، ما صرا والو، ما هلكناهاش. سيفلا دو بيناتي وسي عليه نورمال، هذه عنده نورمال عنده دو بيناتي، ما هلككش الاربيت. كي هذه ما هلككش، كيفاه ما هلككش؟ كاين 3 كارطون روج ولا كارطون روج، كات ولا 5 في بوتسوانا فما يخرجوا ب4 كارطون روج، وماتش روتور يخرجوا 4 ولا 5 كارطون روج وما صرا والو. في زومبيا نورمالمون يخرجوا بكارطون روج، ما صرا والو. دو بيناتي ما صرا والو. علاه؟ حشموا. شاك ماتش نلعبوا يا دي كارطون جون يا دي كارطون روج، ما مشي يخرجوا. وراه يقول لك جمال كاينه حمله ضد المنتخب مع عند لاكاف، مع عند المسيرين تاع لاكاف، ما همش منجمينها الجزائر، راهي شاده روحها هكذا بهذه الطريقه، وانتم تجوا نورمال. كيف هذه نورمال؟ هذه نورمال. انتم تسكتوا وعاونونا بسكاتكم. ها بزاف، ها حشموا، هاو تيرها، هاو قال لكم بزاف، هاو قرا يشوف فيكم اش راكم تهضروا. هاني كريمينال حشموها. ها صلوا على محمد. دا ها عندكم العائلات العواشرات جايه، ها مالكم؟ ما نحبسوا لكمش كاع، ما راناش حابسين لكم كاع. الجميع اللي يهضر حدا جمال ويهضر حدا المنتخب نجوا ليه هكذا، راكم باغيين هكذا راكم باغيين. لاعب عادي ما لعبش مليح وتجي هكذا وتيروا على رشيد غزال. بن شيخ يقول لهم رشيد غزال لعب مليح كونتر زومبيا باسكو فريق ضعيف، ربحنا لا كولومبي، يقولوا الكونغو فريق قوي وكولومبيا فريق ضعيف. حتى قول لها صلوا على محمد. دا حشموها. او قال لكم حشموا بهذه لا ديكلاراسيون اللي دارها عند معمر جبور. جمال بن ماضي قال لكم حشموها. قال لكم استحوا العواشر داخل مالكم. هذا ماشي تحليله، راكم ضد المنتخب. مالك؟ كيف الناس قاعد تدافع على روحها وانتم تجوا تهضروا؟ لا العكس. كيف هذه؟ رانا ظالمينكم. انتم ظلام، انتم ماشي مظلومين. امبوسيبل
المنتخب راه مظلوم معاكم، التحليل الرياضي راه مظلوم معاكم، الارشادات الرياضيه راهي مظلومه معاكم، الفهم في الرياضه وفي التحليل راه مظلوم. ما كاشا احشموا بوحنيكا، دي صحابك روح توضى، روح استغفر العواش راه جاي بزاف. يا نابار دو vous êtes des criminels de l'audiovisuel, vous êtes les criminels, vous êtes des assassins de l'audiovisuel. وقالها لكم جمال بن ماضي، لا علاقة لكم في التحليل الرياضي.